ارباب مظفر خان سیال صاحب کوں، جنہاں نے شہادت تاں قبول کیتی ہے لیکن سرنڈر نہیں کیتا۔ تے میں اے ݙسݨا چاہنی ہاں کہ کافی عرصے توں، 12، 14 سالاں توں میں ایں تحریک دا حصہ ہاں، نال ہاں۔ تے اڄ کل تمام دوستاں کوں وی پتہ ہوسی کہ سوشل میڈیا تے ساݙے لوکاں دا کیا ریئیکٹ ہے۔ تے میں انہاں ایم پی ایز کوں آکھݨا چاہنی ہاں جیڑھے ساݙے وسیب دے ہن کہ بڑی مہربانی، اے میرے پیغام کوں یاد رکھو، اسمبلی دے وچ ونڄ کے ساݙے صوبے دی ڳالھ کرو، نہ تاں میں اپݨی برادری دے نال ہر حلقے دے ایم پی اے دے گھر دے اڳوں ویساں پرامن طریقے نال۔ اپݨے ثقافتی روایتی جیڑھے ساݙے چیزاں ہوندے ہن، ڈھول ڈھمکڑیاں ہوندیاں، جیڑھی ساݙی ثقافت دا ہک حصہ ہے، اوندے نال میں ویساں تے انہاں کوں یاد ݙیویساں کہ تساں سرائیکیاں دا ووٹ گھدے، ساݙے ایں صوبے واسطے تساں ووٹ گھدے، تے ڳالھ کیوں نہیں وے کریندے؟ تے ٻئی میں اپݨے جتنے وی اڳواݨ ہن ساݙے، انہاں کوں میں مشورہ وی ݙیساں کہ اساں ٻہوں پرامن جیڑھے ہن کٹھ کر چکے ہیں۔ اڄ ساݙا ٻال ٻال جیڑھا ہے اوکوں شعور آ چکے، لیکن ہݨ ساکوں ہک پالیسی بݨاوݨی پوسی۔ اساں اپݨی یو سی لیول تے، تحصیل لیول تے ویکلی ہک پروگرام کروں، جیندے کولوں جیڑھا ݙیہاڑا ہووے، او اپݨے اپݨے یو سی دے وچ، اپݨی اپݨی تحصیل دے وچ پروگرام کرے، تاکہ لوگاں کوں اساں جوڑوں۔ جوڑ کے اساں ہݨ آہدے ہیں کہ اساں مفاہمت ٻہوں کر چکے ہیں، تے ہݨ ساݙی مزاحمت the time آندا پئے، ساکوں مجبور کریندی پئی ہے حکومت، ساکوں مجبور کریندے پئے ادارے۔ پرامن، ݙیکھو میں ہݨ سݨدی پئی ہم کہ 45 سال ساݙی ݙوجھی توں تریجھی نسل چلݨ والی ہے۔ تے او ساکوں لالی پاپ، اساں لوکاں دے پیچھوں پیٹھے نہ بݨوں، سیاستداناں دے، انہاں دی گݙی دے وچ ٹھڈے پکھے دے اڳوں ٻاہوݨ دی خاطر، ہیں، انہاں دے نال کھانے کھاوݨ دی خاطر، ہک جھوٹی سیلفی دی خاطر۔ اوئے اپݨا ضمیر کوں جگاوو۔ میں ہک خواجہ سرا تھی کے کائنی ݙردی، ٹھیک ہے نا؟ میں ہمیشہ اپݨے صوبے دی ڳالھ کیتی ہے، میں جیڑھی جگہ تے ڳئی ہاں، میں ایں نیلی اجرک کوں متعارف کروائے۔ تے تساں کیوں ݙردے وے؟ ہݨ وقت آ چکے کہ ہݨ ساکوں ساݙا صوبہ ݙتا ونڄے، ساکوں ساݙی اسمبلی ݙتی ونڄے۔ اساں اپݨے ٻالاں دے مستقبل واسطے، کیا ساݙی نصیب وچ غریبی رہ ڳئی ہے؟ محرومیاں ساݙے سرائیکیاں دے نصیباں چ رہ ڳئے یا ایں خطے دے وچ جیڑھے ٻئے لوگ رہندے ہن، او وی ساݙے نال شامل ہن؟ اساں انہاں کوں اعتماد وچ گھن چکے ہیں۔ انہاں دی سب توں وݙی جیڑھی ساݙی جیت ہے کہ ساݙے نال جیڑھے ٻئے زبان ٻولݨ والے لوگ ہن، او وی ساݙے نال جوک در جوک کٹھے تھیندے پئن، کیونکہ خالی سرائیکیاں دے وسائل دی ڳالھ کائنی۔ ایں خطے وچ جتنے لوگ رہندے پئن، سب دی وسائل دی ڳالھ ہے۔ تے میں بار بار یاد دہانی کرویندی پئی ہاں کہ سرائیکی صوبے دی اگر تساں پنجاب اسمبلی دے وچ ڳالھ نہ کیتی، 10 ݙینہہ the ultimatum ہے، ول اوندے بعد میں آساں۔ ہک ہک ایم پی اے، صرف یاد کراوݨ دی ڳالھ ہے، نہ کوئی بدتمیزی ہوسی، نہ کوئی ڳالھ ہوسی، لیکن تہاکوں ایک تہاݙا یاد کرواوݨ آساں کہ ونڄ کے اتھاں ڳالھ کرو۔ ٻہوں شکریہ۔ بہت شکریہ، بہت شکریہ، مہربانی۔ اچھا، میری ایک گزارش ہے، میرے بالکل سامݨے والے لائن وچ سارے جتنے دوست ٻیٹھے ہن، ذرا اگر او ساکوں سیٹاں ݙے ݙیون۔ ایں ویلے ماشاءاللہ ایں کانفرنس دی سب توں وݙی کامیابی اے ہے کہ پورے سرائیکی وسیب دی بھرپور نمائندگی موجود ہے اور ݙو سٹیج بݨ چکے ہن۔ ساکوں تریجھے سٹیج دی ضرورت محسوس تھیندی پئی ہے۔ تے ساݙے سامݨے جیڑھے دوست ٻیٹھے ہن، انہاں کوں گزارش ہے کہ ساݙے نال تعاون کرن، تھوڑے جیہے سیٹاں خالی کر ݙیون، ایویں 10، 15 سیٹاں، تاکہ اساں تریجھا سٹیج بھی بݨا سکوں۔ اور سٹیج والے پاسے اساں ہݨ آوݨ دی کوشش کریندے پئے ہیں۔ تے میں ملک ارشد اقبال بھٹہ صاحب، پاکستان پیپلز پارٹی دی توانا آواز ہے، بڑے متحرک ہن، اور میں چاہنا کہ ایویں اساں سٹیج والے پاسے بھی آندے رہوں تے پبلک والے پاسے بھی آندے رہوں۔ تے جناب ملک ارشد اقبال بھٹہ صاحب واسطے بھرپور تاڑیاں۔ آپ لکھاری بھی ہن، سیاستدان بھی ہن، دانشور بھی ہن، شاعر بھی ہن، ادیب بھی ہن، تے بھرپور تاڑیاں۔ اظہار خیال فرمائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دی ایں خوبصورت اور بھرپور تقریب دے میزبان ساݙے وݙے بھرا دھریجہ صاحب، پروفیسر مقبول گیلانی صاحب اور دیگر تمام منتظمین، اکابرین اسٹیج اور پنڈال دے اندر موجود بھیݨاں، بھائیو اور دوستو، السلام علیکم۔ اے سݨ کے بڑی خوشی تھیندی پئی ہے کہ لوکاں دے جذبات صوبے دے حق وچ اضافہ تھیندا پیا، اوندے وچ کمی نہیں آندی پئی۔ دوستو، کوئی بھی قوم دنیا دے اندر ظاہر ہے اپݨی پچھاݨ منگدی ہے، اور پچھاݨ دے بغیر کہیں دی کوئی حیثیت باقی نہیں رہندی۔ لہذا اساں سرائیکی لوگ جیڑھے ملتان توں سفر کریندے ہوئے سرائیکستان تک پہنچے ہیں۔ میری خواہش ہے، میری کوشش ہے اور میری اپݨے پارٹی دے قائدین کوں وی درخواست ہوسی کہ ایں صوبے دی خاطر اپݨا کردار بھرپور طریقے نال ادا کرن اور تاکہ ایں صوبے دے لوگاں کوں اپݨا صوبہ مل سکے اور اپݨے حقوق مل سکے۔ دوستو، پنجاب دے اندر ہک وزیر اعلیٰ رہن، جیڑھے کجھ ݙینہہ پہلے اسیری توں رہائی آلے پاسے آئے۔ انہاں دے دور دے صرف ݙو تہاݙے نال ہک تجربے یا شیئر کرݨا چاہساں میں۔ ہک ٹائم ایسا آئی کہ میں تقریباً کوئی 15، 16 سال یورپ وچ رہیا اور اتھوں وی سرائیکی واسطے آواز چیندے رہے ہیں۔ لیکن میں اے ݙٹھا کہ اوں ساݙے صوبے دے جیڑھے وزیر اعلیٰ صاحب ہن پئے، گجرات توں جنہاں دا تعلق ہئی، او ہمیشہ پنجابی زبان کوں پروموٹ کریندے ہن۔ میں اے ݙٹھا کہ اگر کوئی ایسا رسالہ، کوئی ایسی اخبار، کوئی ایسا مجلہ جیڑھا کہ 50 دی تعداد وچ وی چھپدا ہئی، اونکوں او بے شمار فنڈز مہیا کریندے ہن، اوندی بھرپور سرپرستی کریندے ہن۔ ایندے مقابلے سرائیکستان دے یا سرائیکی علاقیاں دے نمائندہ جتنے وی اخبار ہن یا جتنے مجلے ہن، رسالے ہن، یا شاعر ہن، ادیب ہن، لکھاری ہن، انہاں دی بھرپور او حوصلہ شکنی کریندے ہن۔ لیکن اساں انہاں کوں اپݨا سر دا تاج بݨائے، صرف کیڑھے حوالے نال کہ ساکوں انہاں ملتان وچ 1122 ݙے ݙتی ہے، ساکوں انہاں نے کارڈیالوجی ہسپتال ݙے ݙتے، تے اساں سمجھیا کہ سارا کجھ ساکوں مل ڳئے۔ حالانکہ اے لالی پاپ ہوئی پیا۔ ایندے بدلے انہاں نے جو کجھ چولستان وچ کیتا ہے، میرے چولستان دے دوست بھائی بیٹھے نے، انہاں کوں پتہ ہوسے، جیڑھا کجھ انہاں نے کیتا ہے، انہاں کوں سارا کوں پتہ ہے پیا۔ ایندے اندر ہی ہک انہاں نے ٻیا واردات اے کیتی ساݙے نال کہ ملتان دی تہذیب ہے، پراݨی ثقافت ہے پئی، اوندی پچھاݨ ہک نیلی ٹائل ہے پئی، جیڑھی اڄ اساں نیلی اجرک وی اساں کیتی کھڑے ہیں، بلو پوٹری جیکوں اساں آہدے ہیں، ٹھیک ہے؟ او پورا دا پورا پروجیکٹ اتھوں ملتان توں چا کے گجرات گھن ڳئے، لیکن ساݙے اکابرین نے اف تک نہیں کیتی، کہیں نے کوئی آواز نہیں چائی، جیندا ساکوں بھرپور نقصان تھیندا پئے۔ اور اساں اے چاہسوں کہ ساݙی او شناخت وی ساکوں واپس کیتی ونڄے، تاکہ ساݙی ہک دنیا دے اندر پچھاݨ جیڑھی ہے پئی، او ساݙی قائم و دائم رہ ونڄے۔ میں مختصر کریندے تمام دوستاں دا شکریہ ادا کرینا اور تمام دوستاں کوں اے درخواست کرینا کہ ایویں متحد رہو اور متفق تھی کے تمام سرائیکی جماعتاں ہک پلیٹ فارم تے کٹھے تھی کے بھرپور اور یکتا آواز بلند کرو، تاں ول انشاءاللہ تعالیٰ ساݙی منزل ٻہوں قریب ہے اے اور ساݙے کول صوبہ کوئی نہیں کھس سڳدا۔ مہربانی۔ بہت شکریہ، بڑے خوبصورت انداز وچ اور اپݨے مقررہ ٹائم وچ ارشد اقبال بھگت صاحب۔ سرائیکستان، سرائیکستان، سرائیکستان۔ پاکستان پیپلز پارٹی توں سحرش رحیم صاحبہ ساݙے نال موجود ہن، تہاݙی آمد دا بہت بہت شکریہ۔ تے سئیں رمضان رحیم صاحب وی ساݙے نال موجود ہن، تہاݙی آمد دا بہت بہت شکریہ۔ میں کہیں تمہید دے بغیر، کیونکہ او ہک مطلب ایسی شخصیت ہے جنہاں نے پچھلی کانفرنس وچ وی بڑے خوبصورت انداز نال گفتگو کیتی، ہمیشہ سرائیکی صوبے واسطے اور سرائیکی تحریک واسطے اور تحریک انصاف وچ ٻہہ کے انصاف منگے اپݨے حقوق واسطے۔ میجر مجیب الرحمان صاحب کوں گزارش کریساں، مجیب احمد، میجر مجیب احمد صاحب کوں گزارش کریساں کہ وہ اپݨے خیالات کا اظہار کریسن۔ ذرا تاڑیاں وڄائی جاؤ، ایں پاسے توجہ بھی فرماؤ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ میں جناب ظہور دھریجہ صاحب کا تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں کہ پچھلی دفعہ بھی میں حاضر تھیا اور ایں دفعہ بھی آیا، اور انشاءاللہ تعالیٰ اگر تہاݙی دعائیں نال رہی تو اڳلے سال ول آساں۔ مگر میں لمبی کوئی تقریر کرݨ دا عادی کوئی نہیں، تے نہ میں کوئی تقریر آندی ہے۔ عملی ڳالھ کرینا ہونا اور تساں اوندے اتے عمل کرݨا ہے۔ نمبر 1، اپݨے اندر خوف کڈھ ݙیو۔ اگر تساں صوبہ سرائیکستان چاہندے ہو، اگر تہاݙے اندر خوف راہسی کہ میرا کے بݨسی، کݨک دا کے بݨسی، فلاݨے دا کے بݨسی، کوئی بݨݨ شݨݨ نہیں ہوندا۔ جیڑھے ݙیہاڑے تہاݙا خوف نکلا، اوں ݙیہاڑے اللہ تعالیٰ تہاݙے نال آ ویسی۔ اور ول کم تہاݙا بالکل سدھا تھیسی، ورنہ ایویں لڳے رہسو جیویں پچھلے 47 سال تساں لڳے ہوئے وے۔ ݙوجھی ڳالھ، جتنے وی ینگسٹرز ہن اتھاں، جیڑھے ٻال ہن اتھاں، اے ساݙا کم کوئی نہیں رہ ڳیا۔ سوچ تبدیل ہو چکی ہے۔ اے یاد رکھیں میری، 10,000 P T I the worker ایں ویلے وی قید اچ ہے۔ سوچ دی ڳالھ ہے، خوف کڈھ کے اوندے بعد او میدان اچ آئے اور انہاں نے کر کے ݙکھایا جو انہاں نے کرݨا ہے۔ اور انہاں دا او لیڈر وی مل ڳیا ہے جیڑھا آہدے جان کوئی شے کوئی نہیں، میں مرݨا ہے، مر ویساں، ویندا کتھائیں نہیں، اتھائیں مرݨا ہے۔ ایہو جہے بندے اتھاں چاہیدے مینوں، اتھاں ایں وسیب وچ چاہیدے۔ انشاءاللہ تعالیٰ۔ تریجھی ڳالھ جو میں کرینداں، جتنے وی لڑکے یونیورسٹی توں آئے ہن، کالجز توں آئے ہن، سکول توں آئے ہن، برائے مہربانی تساں ونڄو، اپݨے سکول دیاں ٹیماں بݨاؤ اور اوندے بعد دھریجہ صاحب کول گھن آؤ، انہاں نوں ممبر بݨاؤ اور اوندے بعد ایہو جہی چھوٹی چھوٹی محفلاں بند کرو، تاں ونڄ کے تہاݙا کم بݨسی۔ تریجھی ڳالھ، اے جیڑھا میں اڄ پاتی کھڑوتا نا ڳل دے وچ، اے ہݨ میں نکلساں اتھوں ٻاہر، ایکوں کپیساں، کپ کے اپݨی کار دے اتے ایکوں لٹکا ݙیساں اور پورا سال اے لٹکا رہسی۔ تہاݙے نال اے نشان ہوسی تہاݙے ساریاں دا کہ جیڑھے ݙیہاڑے تہاݙی کار دے اتے، تہاݙے موٹر سائیکل تے، تہاݙے ریڑھے تے اے ہوسی تے اساں سمجھدوں کہ یار ہݨ تحریک دے لوگ جیڑھے ہن نا، لوگ پچھسن، لوگ تہاݙے نال شامل تھیسن، انہاں نوں رومال پواؤ، انہاں دے نال بنو اور عید دے اتے خوشی محسوس کرو اور اپݨے آپ کوں فخر محسوس کرو کہ اساں سرائیکستان چاہندے ہیں، تاکہ لوگاں کوں پتہ چلے۔ پاکستان تحریک انصاف نے اٹ لائی ہئی، چھوٹی جہی لائی ہئی، او اٹ چا کے تساں کہیں شور ہی نہیں مچایا کہ اے کوئی گھدی کیوں نہیں ویندے، چلو اے کھڑوتی تے ہئی، تو ادوں تے ہی نہیں ٻولے۔ ٻولو، کجھ نہیں تھیندا، اللہ خیر کریسی تہاکوں۔ انشاءاللہ تعالیٰ ان الفاظ دے نال میں اجازت چاہساں اور چاہساں کہ تساں ہݨ محنت کرو اور کم از کم دھریجہ صاحب کوں کم از کم اسمبلی تے گھن ونڄو، ول تماشا ݙیکھو کے تھیندا ہے۔ ہک دفعہ ول تاڑیاں تھی ونڄن۔ میجر مجیب احمد صاحب نے جیڑھی ڳالھ دی طرف توجہ ݙیوائی ہے، یقین ڄاݨو کہ بڑے ݙکھ دی ڳالھ ہے کہ سیکریٹریٹ قائم تھیا، اگرچہ صوبے دے حوالے نال ساکوں صوبہ چاہیدا ہئی، سیکریٹریٹ نہ چاہیدا ہئی، لیکن اساں چلو اے سوچیا کہ ساݙے کوئی ڳالھ اڳاں ودھ۔ بجلی چلی ڳئی ہے سئیں، اندھارے دے وچ۔ اے ہݨ اندھارا تھی، خیر بجلی آ ویندی ہے ہݨے، جنریٹر چل ویندے۔ بجلی میں اچانک ڳئی ہے۔ بہرحال، آل پارٹیز صوبہ سرائیکستان کانفرنس ملتان دے وچ جاری و ساری ہے۔ ایں وقت اپݨے کانفرنس اپݨے عروج تے ہے۔ دوست ڳالھ مہاڑ کریندے پن، خطاب کریندے پن، مختلف پارٹیاں توں، مختلف تنظیمیں توں اپݨے اپݨے سوچ، اپݨی ڳالھ، اپݨی تک اظہار خیال کریندے پن۔ اچانک بجلی دے ونڄݨ نال تھوڑا ڈسٹربنس تھئی ہے۔ نعرے بازی شروع تھئی ہے۔ جنگ ساݙی جاری راہسی۔ سرائیکی صوبے دے حق دے وچ دوستاں نے اپݨا نعرے بندی شروع کر ݙتی ہے۔ یونیورسٹیاں توں، مختلف ضلعیاں توں، مختلف جگہ توں، مختلف توں پورے سرائیکی وسیب دے وچوں دوست موجود ہن۔ جناب ظفر خان ڈار سئیں ہوݨی تھل توں پاکستان سرائیکی رائٹر فورم دے مرکزی جنرل سیکرٹری، اصغر خان ڈار سئیں ہوݨی پٹھان ہوٹل توں، او وی تشریف فرما ہن ایں پروگرام، ایں کانفرنس دے وچ۔ دوستیں دے نعرے بازی کیونکہ پروگرام ڈسٹربنگ تھی ڳئی ہئی تھوڑی جئی، دی وجہ توں۔ نوجواناں دے جذبے کوں سلام، نوجواناں دے جذبے کوں سلام، انہاں نوجواناں واسطے تاڑی تھی ونڄے۔ سلسلہ شروع تھی ڳئے۔ ماشاءاللہ۔ میرا یقین بھی ہے اور میں سمجھدا کہ نوجواناں دے بغیر کوئی تحریک مکمل نہیں تھی سڳدی۔ اسٹیج سیکرٹری دے جی ضرور، انشاءاللہ سئیں۔ فرائض سر انجام ݙیندے پئن۔ میجر صاحب نے جیڑھی ڳالھ کیتی ہے، میں اوندے تے تھوڑی جئی توجہ ݙیواوݨا چاہنا، اور او ڳالھ اے ہے کہ سیکرٹریٹ کوں بند کر کے اسپیشل سیکرٹری، مطلب ڈاکیے رکھے ویندے پئن، اور اتنے کروڑاں روپے خرچ کرݨ دے بعد انہاں نے سیکرٹریٹ کوں وائنڈ اپ کریندے پئن۔ اور ہک ٻئی خبر بھی ہے جیڑھی انتہائی افسوسناک ہے کہ پہلی دفعہ جیڑھا سرائیکی وسیب the budget ہئی 36%، اوکوں کٹ کر کے 27% کیتا ویندا پئے، جیڑھا میں سمجھدا انتہائی افسوسناک ہے۔ اور ٻئی ڳالھ اے ہے کہ شیم شیم دی آواز پنڈال دے وچ۔ اساں اپݨی جیڑھی تحریک ہے، اوندا اے سارا حصہ ہوسی، اور میں سمجھدا کہ اڄ دا جیڑھا کٹھ ہے، ایں ڳالھ دا ثبوت ہے کہ تمام سرائیکی وسیب دے قائدین، تمام جماعتاں اکٹھے ہن اور انشاءاللہ اکٹھے رہسن۔ احمد نواز سومرو صاحب سرائیکی صوبے دی بڑی توانا آواز ہن، بڑی طویل جدوجہد ہے انہاں دی۔ میں سمجھساں کہ او محبتاں دے پھل جیڑھے او نچھاور کریسن، اپݨی بھرپور محبت دا اظہار کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دی تقریب دے آہر کرݨ والے سئیں ظہور دھریجہ صاحب، انہاں دے ساتھیاں کوں، تمام دوستاں کوں، تمام قائدین کوں السلام علیکم۔ سچی سانجھ وسیب دی گوہر ہے ساݙی آواز۔ سچی سانجھ وسیب دی گوہر ہے ساݙی آواز۔ بھاویں پاوو ہتھکڑیاں، بھاویں سٹو جیل، اے سیپ دھرتی دی ویل۔ دوستو، میں ہک ڳالھ کریساں، اڄ 2 جون، اڄ سقوط ملتان، اڄ یوم سیاہ، سرائیکی قوم دے اتے رنجیت سنگھ دا تسلط جیڑھا اڄ تئیں برقرار ہے۔ دوستو، جتھاں موجودہ پاکستان ہے، اتھاں پنجاب ناں دی کوئی شے کوئی نہ ہئی، اتھاں پنجاب ناں دا بندہ کوئی نہ ہئی، پنجاب ناں دی ڳلی کوئی نہ ہئی۔ اور میں پراݨی ڳالھ بھی نہیں کریندا پیا، بلکہ 1901 تئیں موجودہ پاکستان وچ پنجاب کوئی نہ ہئی۔ جیڑھے ویلے رنجیت سنگھ نے اتھاں قبضہ کیتے 2 جون 1818 کوں، اوں ویلے ایں موجودہ پاکستان دے جیڑھے علاقے ہن، انہاں دے ناں کیا ہن؟ صوبہ ملتان، صوبہ لاہور، صوبہ پشور، ریاست کشمیر، ریاست بھاولپور، ریاست خیرپور سندھ تے ریاست قلات۔ جناب، اتھاں پنجاب ہی کوئی نہ ہے۔ 1849 کوں، اچھا، رنجیت سنگھ نے وی ایکوں پنجاب نہیں آکھیا۔ جیڑھے ویلے رنجیت سنگھ نے ایندے اتے قبضہ کیتے، انہیں اپݨا گورنر دیوان سانور مل بݨایا۔ دیوان سانور مل دے بعد ملتان دا گورنر مول راج ہے، اور ݙوجھا یوم سیاہ 1849 تھئے، جیڑھے ویلے اتھاں انگریز نے قبضہ کیتے، اوں ویلے وی اتھاں پنجاب کوئی نہ ہے۔ اور جیڑھے ویلے انگریز نے قبضہ کیتے، ملتان دی فوج نے انہاں دے خلاف مزاحمت کیتی، شب خون مارے، اور ساݙے اتھوں دے بڑے بڑے نامور شخصیات نے انگریزاں دا ساتھ ݙتا، اور جیڑھے مجاہدین نے انگریزاں دے خلاف بغاوت کیتی، انہاں مجاہدین کوں اپݨے مرید دے نال ونڄ کے اکٹھا کر کے گھیر کے قتل کریندے ہن، ول 20 روپے فی بندہ گھندے ہن۔ ول 20 روپے فی بندہ گھندے ہن، نال زمیناں گھندے ہن۔ اور ایں طریقے نال ول انگریز نے ݙٹھا کہ ملتان وچ میکوں مزاحمت ٻہوں ہے، تاں اوں نے 9 نومبر 1901 کوں ملتان دی حیثیت کوں ٻیا چھوٹا کیتا، ٹانک تے دیرہ اسماعیل خان دے بنوں کٹ کے انہیں جبراً صوبہ پشور شامل کیتا اور اوندا ناں رکھ ݙتا شمالی سرحدی صوبہ۔ اور انہیں ملتان کوں مزید ختم کرݨ دی خاطر لاہور تے ملتان کوں مرج کر کے ایندا ناں رکھیا صوبہ پنج آبی، جیڑھا بگڑ کے بݨ ڳئے پنجاب ساݙے واسطے عذاب۔ بھئی، اوندے پنج دریاواں دی وجہ توں ہی صوبے دا ناں ہے پنج آبی۔ او ترے دریا ایوب خان نے ہندوستان کوں ݙے ݙتے، باقی بچ ڳئے ݙو دریا۔ اگر دریاواں تے ایندا ناں ہئی تے ایندا ناں ہݨ صوبہ دوآبی رکھݨا چاہیدا ہے۔ اگر انگریزاں دے ݙتے ہوئے ناں جنرل رینکور دے ناں کوں وٹا کے فیصل آباد رکھ سڳدے ہن، جنرل منٹگومری دے ناں کوں بدلا کے ساہیوال رکھ سڳدے ہن، تے اے وی انگریزاں دا ݙتا ہویا ناں ہے، ایکوں وی بدلا ݙیون۔ میݙا سوال ٻیا ہے کہ جیڑھے اساں پنجاب کوئی نہ آئے، ہݨ ہک نویں ڳالھ چلدی پئی ہے کہ ساݙے متھے دے اتے جبراً ہک مہر لاوݨا چاہندن جنوبی پنجاب دی۔ میں ہزاراں سالاں توں، میں لکھاں سالاں توں اپݨی زبان، ثقافت، کلچر، تہذیب، تمدن نال موجود ہاں۔ میں اپݨی زبان رکھینداں، اپݨی سنڄاݨ رکھینداں، اپݨا خطہ رکھینداں، لیکن میکوں آکھیا ویندے جنوبی پنجابی۔ میں جنوبی پنجابی کوئی نہیں۔ اور میں جیڑھے پارٹیاں، جیڑھے جماعتاں ساکوں جنوبی پنجاب آہدن، میں اڄ دے سرائیکی جیڑھے رہنما اڄ کٹھے ہن اور او جماعت والے موجود ہوسن، سرائیکی رہنما اڄ ہک فیصلہ کرے بھئی ساکوں جیڑھی جماعت جنوبی پنجاب آکھسی، ساݙا اوں جماعت نال کوئی لنک کوئی نہ ہوسی۔ ساݙا اوں جماعت نال، اوں نظریے نال ساݙا کوئی لنک کوئی نہ ہوسی۔ بھئی اساں کیوں جنوبی پنجابی ہیں؟ ایں ملک وچ سرائیکی ہووݨا جرم ہے؟ کیا اے قرآن دی آیت ہے یا اللہ تعالیٰ نے انہاں کوں اسلام ݙتے بھئی تساں سندھی کوں قوم منو، بلوچ کوں قوم منو، پنجابی کوں قوم منو، پشتون کوں قوم منو؟ اگر نہیں مننا تاں سرائیکی کوں نہیں مننا۔ او پاکستان دی سب توں وݙی سرائیکی قوم، جیندا خطہ، جیندی اپݨی آئیڈینٹٹی ہے، تساں انہاں تے قبضہ کیتے، تساں ساݙا ظلم کیتی ویندے ہو۔ روہی چولستان تھل تے زمیناں دی الاٹمنٹ کیتی ہے تساں اپر پنجاب دے لوکاں کوں۔ سر، 2 منٹ دے بعد میں شکریہ ادا کر کے چلا ویساں۔ تے صرف اتنی ڳالھ ہے اڄ ہک نقطے تے کہ جنوبی پنجاب والے جماعتاں کوں اساں آکھسوں مہربانی کرو کہ جیویں تساں سندھیاں کوں سندھی منیندے ہو، پنجابیاں کوں پنجابی منیندے ہو، بلوچاں کوں بلوچ منیندے ہو، پٹھاݨاں کوں پٹھاݨ منیندے ہو، ساکوں سرائیکی منو۔ اساں کہیں دا کوئی قصور نہیں کیتا۔ تے ایں شعر دے نال میں ویندا پیا، کیونکہ ڳالھ تے پابندی ہے۔ نہیں، نہیں، کوئی پابندی کوئی نہیں سائیں، کمال ہے، مہربانی، اے تہاݙی مہربانی ہے۔ میں چھوٹی ہوں، لیکن اڄ سرائیکی رہنما ہک فیصلہ ضرور کریسن اور پیپلز پارٹی کوں ایں خطے نے ہمیشہ ووٹ ݙتے۔ میری پیپلز پارٹی کوں گزارش ہے کہ اگر تہاکوں ساݙے نال ایݙی محبت ہے، یقین ہے، تساں جیڑھے لے وزیر اعظم گھن گھندے ہو، سرائیکی علاقے دا سینیٹ دا چیئرمین گھن گھندے ہو، صدر گھن گھندے ہو، مہربانی کرو ساکوں اے نہ ݙیو۔ ساکوں صرف اپݨی تنظیم دا ناں جنوبی پنجاب توں ہٹا کے نا سرائیکی وسیب تنظیم دا ہے۔ تاڑیاں جی، تاڑیاں۔ بس جاڳ سرائیکی۔ جنوبی پنجاب دا جو حامی ہے، جنوبی پنجاب دا جو حامی ہے۔ دوستو، ایں شعر نال اجازت۔ جاڳ سرائیکی جاڳ ذرا ہݨ، حق ہن اپݨے لاہݨے۔ جاڳ سرائیکی جاڳ ذرا ہݨ، حق ہن اپݨے لاہݨے۔ سر دھرتی دی ویلے جانی، ہتھ کڑیاں ہن ڳاہݨے۔ اوئے اپݨا صوبہ آپ بݨا توں، پٹ لاہوری تھاݨے، پٹ پشوری تھاݨے، ہݨ تاں سرائیکی ٻول جوانیاں ماݨے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں، میں غلام علی بخاری صاحب ایم کیو ایم دی نمائندگی کریندے پئے مظفر گڑھ توں، انہاں کوں جی آیاں کوں آہداں، اور میں ظفر کیانی صاحب۔